إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم۔ بے شک تو ہمائی ءَ ترسینت کنے کہ آ قرآن ءِ راہ پدا زیریت و ترسیت چہ مزنیں مہربان ءَ بے آئی ءِ گندگ ءَ۔ نی آئی ءَ بخشش و عزت داریں مزے ءِ مژدہ ءَ بدے۔ مراد چہ ذکر ءَ قرآن پاک ایں۔ بزاں چہ تئی ترسینگ ءَ کہ تو مردماں چہ اللہ ءِ عذاباں ترسینے، ایوکا ہما مردم ترساں کہ آیانی دلانی تہا اللہ ءِ ترس چہ بنا ہستیں و آ قرآن ءَ وتی مستر کنگ لوٹاں و آ کہ چہ اللہ ءَ پہ دل نہ ترساں و آیانی لوٹ چہ بنا حق ءِ ہمراہداری کنگ نہ ایں، بلکہ مستری و واجہی کنگ ایں، اشاں ترسینگ کارا نیئے۔ تری آ ترسینوک پیغمبر ءِ وڑیں شخصے بہ بی کہ آئی دژمن وت آئی بابت ءَ گواہی دینت کہ تو راست باز و امانت دارے ئے، نی اے وڑیں مردماں دگرے نصیحت چون کار دنت؟